وقت۔ جاوید اختر۔ یہ وقت کیا ہے، یہ کیا ہے آخر کہ جو مسلسل گزر رہا ہے؟ یہ جب نہ گزرا تھا تب کہاں تھا؟ کہیں تو ہوگا، گزر گیا ہے تو اب کہاں ہے؟ کہیں تو ہوگا۔ کہیں سے آیا، کدھر گیا ہے؟ یہ کب سے کب تک کا سلسلہ ہے؟ یہ وقت کیا ہے؟ یہ واقعے، حادثے، تصادم، ہر ایک غم اور ہر ایک مسرت، ہر ایک اذیت، ہر ایک لذت، ہر ایک تبسم، ہر ایک آنسو، ہر ایک نغمہ، ہر ایک خوشبو، وہ زخم کا درد ہو کہ ہو لمس کا ہو جادو، خود اپنی آواز ہو کہ ماحول کی صدائیں، یہ ذہن میں بنتی اور بگڑتی ہوئی فضائیں، وہ فکر میں آئے زلزلے ہوں کہ دل کی ہلچل، تمام احساس، سارے جذبے، یہ جیسے پتے ہیں بہتے پانی کی سطح پر، جیسے تیرتے ہیں، ابھی یہاں ہیں، ابھی وہاں ہیں، اور اب ہیں اوجھل۔ دکھائی دیتا نہیں ہے، لیکن یہ کچھ تو ہے جو کہ بہہ رہا ہے۔ یہ کیسا دریا ہے؟ کن پہاڑوں سے آ رہا ہے؟ یہ کس سمندر کو جا رہا ہے؟ یہ وقت کیا ہے؟ کبھی کبھی میں یہ سوچتا ہوں کہ چلتی گاڑی سے پیڑ دیکھو تو ایسا لگتا ہے دوسری سمت جا رہے ہیں، مگر حقیقت میں پیڑ اپنی جگہ کھڑے ہیں۔ تو کیا یہ ممکن ہے ساری صدیاں قطار اندر قطار اپنی جگہ کھڑی ہوں؟ یہ وقت ساکت ہو اور ہم ہی گزر رہے ہوں۔ اس ایک لمحے میں سارے لمحے، تمام صدیاں چھپی ہوئی ہوں، نہ کوئی آئندہ نہ گزشتہ۔ جو ہو چکا ہے، جو ہو رہا ہے، جو ہونے والا ہے، ہو رہا ہے۔ میں سوچتا ہوں کہ کیا یہ ممکن ہے، سچ یہ ہو کہ سفر میں ہم ہیں، گزرتے ہم ہیں، جسے سمجھتے ہیں ہم گزرتا ہے، وہ تھما ہے۔ گزرتا ہے یا تھما ہوا ہے، اکائی ہے یا بٹا ہوا ہے، ہے منجمد یا پگھل رہا ہے، کسے خبر ہے، کسے پتہ ہے؟ یہ وقت کیا ہے؟ یہ کائنات عظیم لگتا ہے اپنی عظمت سے آج بھی مطمئن نہیں ہے کہ لمحہ لمحہ وسیع تر اور وسیع تر ہوتی جا رہی ہے۔ یہ اپنی باہیں پسارتی ہے، یہ کہکشاؤں کی انگلیوں سے نئے خلاؤں کو چھو رہی ہے۔ اگر یہ سچ ہے تو ہر تصور کی حد سے باہر، مگر کہیں پر یقیناً ایسا کوئی خلا ہے کہ جس کو ان کہکشاؤں کی انگلیوں نے اب تک چھوا نہیں ہے۔ خلا، جہاں کچھ ہوا نہیں ہے، خلا کہ جس نے کسی بھی کن سنا نہیں ہے۔ جہاں ابھی تک خدا نہیں ہے، وہاں کوئی وقت بھی نہ ہوگا۔ یہ کائنات عظیم ایک دن چھوئے گی اس انچھوئے خلا کو اور اپنے سارے وجود سے جب پکارے گی کن، تو وقت کو بھی جنم ملے گا۔ اگر جنم ہے تو موت بھی ہے۔ میں سوچتا ہوں، یہ سچ نہیں ہے کہ وقت کی کوئی ابتدا ہے نہ انتہا ہے۔ یہ ڈور لمبی بہت ہے، لیکن کہیں تو اس ڈور کا سرا ہے۔ ابھی یہ انسان الجھ رہا ہے کہ وقت کے اس قفس میں پیدا ہوا ہے، یہیں وہ پلا بڑا ہے، مگر اسے علم ہو گیا ہے کہ وقت کے اس قفس سے باہر بھی ایک فضا ہے، تو سوچتا ہے اور پوچھتا ہے، یہ وقت کیا ہے؟ یہ وقت کیا ہے؟ History maker Balochi.